هڪ نيڪ شخص بادشاهه وٽ نصيحت ڪرڻ جي لاء ويهندو هيو ۽ اهو هميشه بادشاهه کي چوندو هيو ته سٺن ماڻهن سان انهن جي سٺائيء جي ڪري ڀلو سلوڪ ڪريو، ڇو ته برا ماڻهو پنهنجي براين سان ئي تباهه ٿيندا آهن. بادشاهه جي درٻار ۾ هڪ جاهل شخص ان نيڪ ماڻهوء جي بادشاهه سان ويجهڙائپ جي ڪري حسد ڪندو هيو. تنهن ڪري ان جاهل شخص هڪ سازش تيار ڪئي. هڪ ڏينهن هن بادشاهه کي چيو ته بادشاهه سلامت، هي ماڻهو چوندو آهي ته توهان جي جسم مان ڌپ پئي اچي. جيڪڏهن توهان هن کي ويجهو ڪندؤ ته هي پنهنجي نڪ کي هٿ سان بند ڪري ڇڏيندو، جيئن توهان جي جسم مان ايندڙ ڌپ کان هو بچي سگهي. بادشاهه ان ڳالهه کي چپ چاپ سان ٻڌو. ۽ ان کي چيو ته مان پاڻ هن معاملي جي جاچ ڪندس. ٻئي ڏينهن ڇا ٿيو جو ان جاهل ماڻهوء ان نيڪ ماڻهوء کي دعوت ڏني ۽ کيس جهجهي ٿوم وارو کاڌو کارايو. جڏهن نيڪ ماڻهو اهو کاڌو کائي ۽ بادشاهه جي درٻار ۾ پهتو ته جيئن هو هميشه چوندو هيو ائين ئي چيائين ته سٺن ماڻهن سان ڀلو سلوڪ ڪر ڇو ته برا ماڻهو جلد پنهنجي براين ۾ ڦاسي ويندا. بادشاهه کيس چيو ته تون منهنجي ويجهو اچي ويهه. نيڪ ماڻهو ٿوم جي بوء جي ڪري شرمندو ٿيو ۽ پنهنجي نڪ کي هٿ سان بند ڪري ڇڏيو، جيئن بادشاهه کي بوء نه اچي. بادشاهه اهو ڏسي يقين ڪيو ته هن جي باري ۾ هن شخص جيڪو چيو هيو، اهو صحيح هيو. بادشاهه هڪ فرمان لکيو ۽ اهو نيڪ ماڻهوء کي ڏنو. فرمان ۾ لکيل هيو ته هي شخص جڏهن تو وٽ اچي ته هن کي قتل ڪيو وڃي ۽ ان جي کل ۾ ڀوسو ڀري ۽ مون ڏانهن موڪليو وڃي. اهو نيڪ ماڻهو جڏهن درٻار کان ٻاهر نڪتو ته ان جاهل شخص کيس ڏسي ورتو ۽ روڪيو، پڇا ڪيائين ته اهو خط ڇا جي بابت آهي؟ نيڪ ماڻهوء جواب ڏنس ته شايد بادشاهه مون کي انعام ڏيڻ جو حڪم لکيو آهي. جاهل شخص چالاڪيء سان چيو ته اهو خط مون کي ڏي، مان توکان انعام طور گهران ٿو. ان نيڪ ماڻهوء خوشيء خوشيء سان اهو خط ان جاهل شخص کي ڏئي ڇڏيو. جاهل شخص اهو خط کڻي گورنر وٽ پهتو. گورنر خط پڙهي کيس چيو ته هن خط ۾ لکيل آهي ته توکي قتل ڪيو وڃي ۽ تنهنجي کل ۾ ڀوسو ڀري بادشاهه سلامت ڏانهن موڪليو وڃي. هو جاهل شخص حيران ٿي ويو ۽ چيائين ته نه نه، اهو خط منهنجي لاء ناهي، مون کي اجازت ڏيو ته مان واپس بادشاهه سان ڳالهايان. پر گورنر چيو ته بادشاهه جي حڪم کي رد نه ٿو ڪري سگهجي. تنهنڪري جاهل شخص کي قتل ڪيو ويو ۽ ان جي کل ۾ ڀوسو ڀري بادشاهه ڏانهن اماڻيو ويو. نيڪ ماڻهو هميشه جيئن ٻيهر بادشاهه وٽ آيو ۽ ساڳي نصيحت ڪئي ته سٺن ماڻهن سان سٺو سلوڪ ڪريو، ڇو ته برا ماڻهو پنهنجي براين ۾ ئي ڦاسي ويندا آهن. بادشاهه حيران ٿي پڇيو ته تو اهو خط ڪاڏي ڪيو؟ ان نيڪ شخص بادشاهه سلامت کي جواب ڏنو ته اهو خط مون فلاڻي شخص کي ڏئي ڇڏيو، جنهن چيو ته اهو انعام وٺڻ لاء آهي. بادشاهه سمجهي ويو ته اصل سازش جاهل شخص جي هئي، پوء هن نيڪ ماڻهوء کي چيائين ته تون پنهنجي جاء تي وڃي ويهه. برو ماڻهو پنهنجي براين جي سزا ڀوڳي چڪو آهي. دوستو حسد هڪڙي وڏي بري ڳالهه آهي. اسان کي الله کان دعا ڪرڻ گهرجي ته هو اسان کي حسد کان محفوظ رکي. رسول الله صلي الله عليه واٰله وسلم جو فرمان عاليشان آهي ته پنهنجي ڀاء جي مصيبت تي خوشيء جو اظهار نه ڪريو، ممڪن آهي ته الله ان کي ان مصيبت کان بچائي ۽ توکي ان ۾ مبتلا ڪري ڇڏي. الله پاڪ کان دعا آهي ته الله پاڪ اسان کي سڌي رستي تي هلڻ جي ڪامل توفيق عطا فرمائي.